انہیں نے ہلا کے نہیں۔ کجھ عرصہ پہلے میں طائف دے علاقے سعودی عرب دے وچ میں ہم۔ عبداللہ نامی سعودی میݙا یار ہا، میں کولوں پچھے سی، اختر، اے میݙے ݙو اعمال ہن، ہن ݙوہیں سرائیکی، میݙے کولوں تیݙے شاید پھیر دے ہوون، ملک دے ہوون۔ انہیں آپس وچ ایویں کیتے، ایویں ایویں کیتے سی، میکوں عربی سمجھائے تے میں اونکوں ولا، اونکوں سمجھاوݨ آ ڳئے۔ میکوں آکھیس، هلا يا اختر، میں آکھیم، نعم يا عبداللہ۔ آکھیس، انا حقق واحد کمال، اعمال گل، ثاني پاکستانی سرائیکی اعمال گل، هو گل، هي يا هي، وش گل کیتے۔ توں سمجھا، ترجمہ کر۔ آکھے دی ولی کیا ہے، میں ترجمہ کر ݙے۔ بھلی اوں بجھا ہی ݙتے، اندازہ کیتے سوں کہ آکھیا ہوسی تے کیا آکھیا ہوسی۔ میں آکھیم صاف ظاہر ہے، جیندا میں اصل ترجمہ اوریجنل کریندا تاں اپݨا گلہ سرائیکیں دا۔ چک ونڄوں کجھ پسیلہ تھی ڳیا۔ میں آکھیم نعم يا عبداللہ، هو گل سمسم کلام، انت انت گل، اہلا و سہلا، مرحبا، کیف حالک یا قلبی یا قلوبی، گل کلام کیدا۔ واللہ عقیدہ کہ پکی ڳالھ ہے، دعا سلام کیتی نا، میں جی ہاں۔ او اترے ہاں تے چا ڳالھ رکھی ہے۔ ٻالیں نکڑے کوں مدرسے سٹیس، جمس دی بریک میݙے کولوں مار تے کولوں میکوں آکھیس، هلا يا اختر، میں آکھیم، نعم يا عبداللہ، آکھیس، هي يا هي۔ مجبوری ہے۔ میں تے کوں دعا سلام کیتی ہوئی۔ بندہ دروک نہ سڳے، ہاں گھٹیندا تاں ہے۔ پچھوں دا ہی زور ہووے، اڳوں دروک دا ہی مائل کر مٹھا ہووے۔ بندہ دروک نہ سڳے، ہاں گھٹیندا تاں ہے۔ ہاں دے ہیݨے دی رت خوف پیندا تاں ہے۔ تھی سڳدے جلابیں دا ماریا ہووے، سٹ مارݨ توں پہلے سچیندا تاں ہے۔ تھی سڳدے جلابیں دا ماریا ہووے، سٹ مارݨ توں پہلے سچیندا تاں ہے۔ چاہ دی پیالی پلائی ہتھوں بھاڑا ݙتی، چور ٻدھے کوں لحظہ کٹیندا تاں ہے۔ چاہ دی پیالی پلائی ہتھوں بھاڑا ݙتی، چور ٻدھے کوں لحظہ کٹیندا تاں ہے۔ تیݙے نیڑے ݙسا بھلا کون آ ٻہے، چلو ہفتے پچھوں چن دھویندا تاں ہے۔ ٹھلی سوتر دے ڈھیر سڄݨ ہوندن۔ تیݙے نیڑے ݙسا بھلا کون آ ٻہے، چلو ہفتے پچھوں چن دھویندا تاں ہے۔ اندے ویندے کوں نہ ڳیا اے ݙاڑھی کھڑے۔ دوستو، شعر قابل توجہ ہن، ایویں تھوڑا سݨدے ہلسو۔ یہ کوٹھے تے رکھو۔ پیر پئی بھریندی پئی ہے، جے گامݨ پیا آوے۔ سݨݨ سمجھݨ دی ڳالھ ہوندی ہے۔ سیٹ تھی ویندا۔ ناصر رمضانی ساݙا اوں آکھے۔ بس نہیں، چنڳی ڳالھ ہے۔ ڳالھ ہی سݨو ذرا، کیا کر رہے ہو، ڳالھ مارنے لو۔ یار، یہ نہیں چلتا، چھوڑو، نہیں چلتا۔ چلدے ٻیٹھے۔ آواز آندی پئی ہے ہݨ۔ سارے سڄݨ تو یار کہو میݙی ویندی پئی ہئی۔ جا جا ویندی پئی ہے۔ کہو ٻیا تساں تو تمبو دے پروں ڳالھیں ٹپیا ونڄے۔ انہاں سمجھݨ اپݨی نکڑی جئی کچہری کرنے ٻیٹھوں، ڳالھیں سݨدے ٻیٹھوں، سمجھے۔ او ناصر رمضانی آکھے، میݙی ذال کوئی اندھی ودی تھیندی ہے، موتی ودے آمدانی، میکوں ݙسیندی نہ آئی۔ بھلا میں جو بجھا ݙیندا ہم، آہدی رکھ چا میں لاز دی چاہے۔ یہ اتنا آئی۔ مرشد اجازت ہے۔ ارشاد۔ بندہ دروک نہ سڳے، ہاں گھٹیندا تاں ہے۔ ہاں دے ہیݨے دی رت خوف پیندا تاں ہے۔ تھی سڳدے جلابیں دا ماریا ہووے، سٹ مارݨ توں پہلے سچیندا تاں ہے۔ اندے ویندے کوں نہ ڳیا اے ݙاڑھی کھڑے، بھا لڳے کوں ݙینہہ دا ٻدھیندا تاں ہے۔ اندے ویندے کوں نہ ڳیا اے ݙاڑھی کھڑے، بھا لڳے کوں ݙینہہ دا ٻدھیندا تاں ہے۔ سارے اور ہوسی قسمت رن سوہرا ݙیسی ولا۔ رلے یاریں دے ٹر کے ڄلیندا تاں ہے۔ سارے ٻالیں دیاں شکلاں ونو ون دیاں، مویا عبرت وی کجھ تیݙا تھیندا تاں ہے۔ بندہ درک نہ سڳے، ہاں گھٹیندا تاں ہے۔ ادا غزل اوا سݨائیا ہݨ، ایݙو وی در ہووے پیا۔ ہاں، ہاں، یاد ݙیویندے ہو۔ یاد، یاد، ٹھیک ہے، ٹھیک ہے، یاد ݙیویندے۔ استاد محترم جناب امین آصف صاحب دے حکم سے رکھی تے پراݨی غزل ہے، ممکن اوندے کوئی ݙو چار شعر یاد آ ونڄن۔ ڳنڈھ ستھݨی کوں رہے اوݙو وی در ہووے پیا۔ اکثر عاشق ٹک پوندن ݙانگیں دا ݙر ہووے پیا۔ پکے فصلیں کوں ݙیکھو، چٹی ٹنڈݨی کھا لتھی۔ چھوار اوسط ݙے ݙیسن، رقبہ اے بر ہو ڳیا۔ تاڑی مرے تے جی یار۔ کئی زمانے ہک بیماری لڳی ہئی، چٹی ٹنڈݨی واݨیں کوں لڳ ڳئی۔ جی، جی۔ ݙانگیں دا ݙر ہووے پیا، پکیں فصلیں کوں ݙیکھو، چٹی ٹنڈݨی کھا لتھی۔ چھوار اوسط ݙے ݙیسن، رقبہ اے بر ہووے پیا۔ ہاں میݙا ٹنگیا ودے، عرصے توں ڳالھی تھئے نسے۔ سر ڈھرکو دا گدھم شالا او گھر ہووے پیا۔ خرچہ تھیندا پیا نا مکسر۔ جی، جی، جی۔ سر ڈھرکو دا گدھم شالا او گھر ہووے پیا۔ کئو تھئی کھڑکار دی میکوں سڄݨ ویندا ݙیکھیں۔ کئو تھئی کھڑکار دی میکوں سڄݨ ویندا ݙیکھیں۔ میں اتی بیلا نمھی تھیندے جے شر ہووے پیا۔ میں اتی بیلا نمھی تھیندے جے شر ہووے پیا۔ آخری شعر ہے جتھوں میں دھوکا کھادے کہ سوٹ ساوا تن تے ہا، اکھ کجلے ہس بھری۔ خرچہ عبرت کر ٻیٹھاں، نکھتا ہے نر ہووے پیا۔ ڳنڈھ ستھݨی کوں رہے، اوݙو وی در ہووے پیا۔ نشئی ڳئے اپݨے سوہرے، پنج ست ݙیہاڑے ٹکݨ دے بعد ولا والے رن کوں آکھیس، بھلا تھیوی، میکوں تاں اڄ پتہ لڳے تیݙے ماء پیو ݙاڈھے سکھے لوک ہن۔ اوں آکھیا، الحمدللہ، ابے میݙے کوں اللہ نے ٻہوں رزق ݙتے، توں تاں نشے اچ دھت آویں۔ پنج چار ݙیہاڑے میݙے ماء پیو دے گھر ہی رہ ڳئیں، تیکوں کیویں پتہ لڳے جو اساں سکھے لوک ہوں؟ اوں آکھیا، میں اتھوں ہک تجزیہ کیتے، میں چار پنج ݙیہاڑے جیڑھے رہ ڳیا نا، لیٹرین اچ پیشاب کرݨ نہ ویندا ہم۔ اوں آکھیا، ہا۔ آکھیس، جوں ہی وچ لیٹرین دا ڈھکݨ کھلیندا ہم، بتی ٻلی ویندی ہئی۔ ہئی نکڑی لیٹرین تے ہئی ݙاڈھی ٹھڈی۔ اوں آکھیا، پیو دے ٻچڑے مرنی، فرج اچ انگدا رہ ڳئی۔ عقل دی کمی ہے سائیں۔ او ڈاکٹر کنے جݙاں او اچھے وی میں کوئی ایہو جہاں ہاں، میں طبیعت لڑ چڑھ ہئی، ساہ والی کار۔ ٹرین تے سفر کیتا سی، ٹرین تے۔ نہ، نہ، سر، لطیفہ۔ او ساݙے پھیر دا ہک جوان، ٻڈھڑی اوندی بیمار تھئی ہے۔ آکھیس، ابا میکوں کوئی ڈاکٹر کولوں گھن چلو، میݙی طبیعت ہرجی ودی ہے۔ آکھیس، ٹھیک ہے۔ ہا تے التی قبیلے دا۔ اماں کوں چا ٻلہائس، پچھوں بسترے ٻنھ تے ہک ڄنگھ ایݙو لڑکائی ٻیٹھی ہے، ہک ایݙو۔ دوستو، میݙی شاعری ہوسی، توجہ نال، معذرت نال۔ ٻڈھڑی کوں پچھوں بسترے ٻنھ تے چا ٻلہائس، آکھیس، اماں، آکھیس، چین اچ آ ڳیاں، لتاں تے کپیاں ویسن، مہربانی کری ڄنگھیاں کھلیاں کر ٻہہ۔ ٻڈھڑی ہئی، پچھوں گدی کوں ہتھ گھتی پئی ہئی۔ ویندے ویندے آکھیس، اماں، چین کپ سٹیسی، مہربانی کر انہیں ڄنگھیں کوں کھلیاں کرو۔ بوم مشین بݨا ڳیا کترے گھٹ۔ سائیکل چھکی ویندے اڳوں ݙٹھے سی، ہک وݙی تلہارے نال ہک تریمت کھڑی ہے، روڈ دے اتے کھڑی ہے، جوان تلے اٹھ اچ لہہ ڳئے، پیشاب کریندا کھڑے، سی ڈی موٹر سائیکل چلدا کھڑے۔ اللہ مالک، آکھیس، ٻٹ بݨیندے پیوں، اماں کوں اڑیندے پیوں ݙٹھا ہوسی۔ او جیویں ڄنگھاں کھلیاں کیتی بھی نال ٹپے، او ڈٹھی ہے، تریمت ڈٹھی ہے، آپ ڈٹھے، سائیکل سمیت ونڄ آپ ہی ڈٹھے۔ آکھے، پروں جوان اٹھی کھڑے، آکھے، وے بندے دا پترا، حیا کوں ہتھ ماریا، میݙی ٻڈھڑی سٹی، تریمت سٹی۔ اوں آکھیا، اچھا، تیݙی تریمت لݙی ودی ہئی، میں آکھیا، ٻڈھڑی نال لݙی ودا ہاں، میݙی کوئی گݙا ہئی؟ آکھیا۔ شرمسارا تھیندا ڈاکٹر کولوں پڄ ڳیا، حمید نہیں ڈاکٹر ٻیٹھے کوٹ ستے۔ آکھیس، او ٻڈھڑی خیر ہے تیݙو، کیا پھٹوڑی تھی؟ بابا آکھیس، نہ، میکوں جیڑھی اصل میکوں بیماری، او میرا علاج کر۔ میں آکھیا، اماں جی۔ ابا آکھیس، دس تے نہیں، ایندا کوئی علاج تھی سڳدی کر۔ اوں آکھیا، میکوں اے ݙساں کہ ٻنہیں ڈاکٹر دو ڳئی؟ ہا۔ ابا آکھیس، دنیا جہان دے ڈاکٹر پٹ مارے میں، کتھاؤں شفا نہیں ٻیٹھی، میں تیرا سݨیا میں ابا حمید دے دستیں کوں سروں سرکیندے چا۔ میں آکھیا، کمال مہربانی۔ شاید ایہو موسم ہا۔ شاید ایہو موسم ہا۔ ساڳ وی کھاندا ٻیٹھا۔ اچھا، آکھیس، اماں، میں دوا ٹیکہ کریندا، پوڑی ݙیندا، مہربانی کر، میکوں دستیں دا کوئی رنگ روغن ݙس، میں اوندے مطابق تیرا علاج کراں۔ ابا آکھیس، جیویں کھاندا ٻیٹھی۔ ایں موکھی۔ او سکا سرا ٻڈھڑا تھی ڳئے، سارے مارکا اونکوں آہدے رہ ڳئے، پتریں آکھیا، ابا ٻڈھڑا تھی ڳئیں، گھر اچ ٻیٹھا رہندیں، مہربانی کر، ولا چلھ تے ول ٻاہندیں، ہتھ ہولا رکھ۔ تیکوں کچھا بݨوا ݙیندوں۔ منجلے والے پاسوں ٻیلی ویگڑ ٻاہروں کڈھ ٻاہندے۔ پتریں دی کٹھی منی اسی، کچھا پا ٻیٹھے، تے ٻیٹھا پچھے ذہن تے بھڑے ہی ٻیٹھا، آخر میکوں اعتراض جو کیتے نے، صاف ذرا کوئی ݙیندا تھا گھروں۔ سارے ٻال ٻچے ݙیہدے رہ ڳئے، اکھ رکھی رہ ڳئے، جݙاں وݙی نونہہ ٹپی آکھیس، مئی اڄ لوہے ونڄو۔ کچھا پاتی ٻیٹھا۔ کچھا پاتی ٻیٹھا۔ میݙے شادی شدہ یارو، اندر دا ݙر مکا ݙیوو۔ واہ واہ۔ میݙے شادی شدہ یارو، اندر دا ݙر مکا ݙیوو۔ تڑی ݙیوو اینجھی رن کوں اوندا ساہ وی سکا ݙیوو۔ جیندے سالے لندھے ہوون تاں ول ایں چا کرو بے شک۔ تریمت تاں ضروری ہے، ملن سالے ڈھا ݙیوو۔ تریمت تاں ضروری ہے، ملن سالے ڈھہا ݙیوو۔ اتوں تریمت دا ہتھ باری، تلوں پائے پیا جھنبیجے جتھ۔ اونجھی تاں ہر زنانی کوں بمائے ٻالیں ولا ݙیوو۔ اونجھی تاں ہر زنانی کوں بمائے ٻالیں ولا ݙیوو۔ ٻڈھے ماء پیو دے ہوندیں ہوئے کروٹی سی جے سوہریں دی، بہادر خان توں بہتر ہے کوئی بھاڑی ناں رکھا ݙیوو۔ بہادر خان توں بہتر ہے کوئی بھاڑی ناں رکھا ݙیوو۔ اور منو آکھیا میں عبرت دا، ونڄو سوہریں چا دھرنا ݙیو۔ منو آکھیا میں عبرت دا، ونڄو سوہریں چا دھرنا ݙیو۔ ولا چولیں کوں چیرو چا، اتھائیں منجلیاں جلا ݙیوو۔ میݙے شادی شدہ یارو، اندر دا ݙر مکا ݙیوو۔ دوستو، میں اپݨے محترم مکرم جناب، میݙے وسیب دی پہچان، او آہدے نی کہ گھر دا پیر تے چلھ دا وٹا۔ امین آصف کوں میں بہتر سمجھدا ہاں کہ ضلع بکھر دا ہک تحصیل منکیرہ ہے۔ کسے نے میں تھوڑا نہ، اے نہ ویلاں ݙیندن، نہ بٹاں بن۔ یار، اساں کانڈھی آئے، اساں کجھ اوں رنگ ٻیٹھوں۔ تو سݨے نہ والا، تساں نہ دو دن چپ کیتی ٻیٹھے۔ اجازت منہ۔ دوستو، امین، مرشد کھڑ، میں تمیز۔ میں او عرض پیا کریندا ہمی کہ ہمدانی قوم نال جو ہی تحصیل بکھر دی تحصیل منکیرے شریف ڳئے ہیں۔ او میں ڄاݨدا جو اساں ایں امین آصف دی اتھاں کتنی قدر کیتی نے۔ آل پاکستان سرائیکی مشاعرے تھیندے پئے ہوندن، جیندے وچ او فنی شعراء کرام دی وݙی فہرست دے وچ پہلے امین آصف آیا کھڑا ہوندے۔ لمبی چوڑی فیس ݙے کے، ہائی ایس ڈالیں دے کرائے ݙے کے کوں سݙیندن، آدر کریندن۔ اے سارے او گھر دی پیر چلھ دا وٹا لڳا لے۔ میں محبت نال تہاکوں التماس کریندا ٻیٹھاں، جیڑھا ٹائم اے حاضری ݙیویسی، ادبی شاعری سݨیسی، تہاکوں محبتیں والی سݨیسی، کھلاوݨی والی سݨیسی۔ ایں سڄݨ دے سݙݨ کولوں پہلے میں ایندے حق اچ ہک قطعہ کہ ہیندے رنگ کوں ݙیہدے ہوئے۔ ایں وی ہک قطعہ ہک پڑھیا ہا، ایندا میݙا ہک جا تے ٹاکرا تھی ڳیا ہا۔ ایں نواز شریف دے حق اچ قطعہ لکھیا تے میں ولا چا لکھیا عمران خان دے حق اچ۔ ایں والا قطعہ وی آپ چا سݨیسی۔ ہک تے پچھڑا ونے ورنہ میݙا بھرا ہے، ورنہ ساݙا شاعریں دا کئی سیاسی مسئلہ یا کشے نہیں ہوندا۔ میں جیڑھا کجھ میں لکھیا ایندی جواب اچ او اوندا ولا تہاکوں سݨیسی۔ رو رو معافی منگی ٻیٹھے، اپݨے آپ کوں رنگی ٻیٹھے، بلا اینجھا پچھوں لڳے، بابڑ تہاݙا ہنگی ٻیٹھے۔ ٹردا خیر دی پٹھ تے ودے، ٹردا خیر دی پٹھ تے ودی، ٹردا خیر دی پٹھ تے ودی، چاڑھیا ماہی اٹھ تے ودی۔ اوندی ݙوجھی شادی تھی ڳئی، توں تاں اونویں مٹھ تے ودی۔ تہاݙے بھرپور تاڑی دے وچ جناب امین آصف صاحب۔ چنڳی ڳالھ ہے، ہک سݨانامہ ہے۔ ہک قطعہ چلو۔ زو ٹمکݨ توں پہلے ول آئے۔ واہ واہ۔ سجھ چمکݨ توں پہلے ول آئے۔ محبوب محب نال ڳالھیں کر کر اکھ جھمکݨ توں پہلے ول آئے۔ سبحان اللہ۔ کنڈ تے چا من ٹھار کٹھردی، معطر دھوڑ غبار ابھردی، سوار سرکار محمد بݨدے، قصبہ بݨ عقاب اݙردی۔ اے ایویں اللہ دا ناں کچاری گھنی دے، گاہکیں کوں ݙیکھ تے میں انہاں آکھ سڳدا ہوں نا۔ اے گاہک جیڑھی چیز سݨدا ہے۔ ساڳ ہووے مزیدار ہووے، ول ساڳ کوں کھاوݨ۔